مختلف ٹائم ءَ ایشاناں تکلیف ہم دیگ بوتا، ایشاناں بزگ کنگ بوتا، بے عزت کنگ بوتا، بلے ایشاں استیں باز برداشت کتا۔ انو اگر یہ ڈریس آہانا رستا، منی خیال ءَ ایک بہترین ڈریسے اور اے استیں، ایشی توکا کمفرٹیبل باں۔ اور شمارا بازار توکا کجام بھی استیں تکلیفی چیزے بو، اول سر مئے دکان موجود ہیں، شما بیائے مئے کرا۔ ٹریفک پولیس ءِ کرد شہر ءِ توکا یک بلائیں کردے، پرچا کہ گاڑیانی مسئلہ بہ بی، گونڈیں گونڈیں استیں مسئلہ بہ باں، آہانی درسینانی ذمہ داری، گرم بہ بی، سرد بہ بی، یا استیں درسینانی ذمہ داری ٹریفک پولیس ئیگیں۔ یک جاگہے اگر روڈے جام بہ بی، گڑا گٹا استیں ٹریفک پولیس گرگ بی۔ اور من چونائیا دیر ایں، تقریباً 20-25 سال ایں ما ادا سربراہی ما کنگا ہاں، انجمن تاجران ءَ ما گندگا ہاں کہ تربت پولیس سک کوآپریٹو بوتا، اسپیشلی استیں اودا کہ ٹریفک نوجوان کہ اوشتاتگاں، مختلف ٹائم ءَ ایشاناں تکلیف ہم دیگ بوتا، ایشاناں بزگ کنگ بوتا، بے عزت کنگ بوتا، بلے ایشاں استیں باز برداشت کتا۔ اور ما استیں دعا کنیں کہ آئندہ امید ہم ہمیشی کہ آ استیں برداشت کناں۔ اور آہانی یونیفارم مرچی کہ ایشاناں پراں ماشاءاللہ چو سالونکاں باز جلوہ داراں۔ اور انچو کہ رزاق صاحب ءَ گو کہ ساری استیں یونیفارم ءِ توکا ما سک تکلیف ءَ بوتگاں۔ تو انو اگر یہ ڈریس آہانا رستا، منی خیال ءَ ایک بہترین ڈریسے اور اے استیں، ایشی توکا کمفرٹیبل باں اور تکلیف ءِ توکا نہ باں۔ یقیناً اے جہد، اے کوشش مئے ایس پی زوہیب صاحب ئیگیں کہ آ وقتی کہ استیں تربت ءَ اتکا، آئی ءِ چیزے استیں ایجنڈا بوتگاں کہ آہانی سرا آ استیں عمل بکاں۔ چونکہ استیں سرکاری لازم مسئلہ، ڈیفیکلٹیز وغیرہ درو باں، مشکلات باں، لیکن پدا بھی آئی ءَ استیں کوشش کتا، محنت کتا کہ آئی ءَ استیں الگ یونیفارم کہ مرچی استیں دیگ بوتگ، یقیناً آئی کی کوشش و محنت ءَ چی۔ اور دومی زوہیب صاحب مزنیں استیں وقتی جسک کہ تھانہ افتتاح بو، گڑا آئی ءَ استیں وعدہ کتگ ات کہ ما استیں کوشش کنیں کہ دگہ سے چار جاگہ ءَ مئے تھانہ پچ بہ باں۔ اور آوانی توکا استیں آفسر ایں، مثال ناصر آباد ایں، یونیورسٹی ءِ جاگہ اور باقی جاگہ۔ وقتی دوشی ما استیں پوسٹر ءَ دی تو منی دل باز وش بو کہ زوہیب صاحب ءَ وتی اے وعدہ ہم پورا کتا۔ نمبر ون اشی کہ یک پولیسے ہما ٹائم ءَ استیں کامیاب بی، انچو اگر ڈنی ملکاں ما بچاراں و بازیں ملکاں ما اود شتگاں ہم، مئے جندا ما دیستگاں کہ آئیگی واسطہ سا چے ضروری ایں، ٹریفک ءِ واسطہ چے ضروری ایں۔ بہترین موٹر سائیکل، آئیگی تیل، دور دراجے واسطہ آہانی واسطہ گاڑی، آہانی یونیفارم، اے درسیں چیز، آہانی استیں ورد و وراک، آ سجیں روچا چکراں چکراں آہانا ورد و وراک نہ رسی، آہانی ورگے بندوبست ہم کنگ بہ بی، آہانا استیں اسلحہ شریں دیگ بہ بی، آہانا سواری شریں دیگ بہ بی، تو یقیناً بلوچ قوم ہما قومے کہ آئی ءَ ہر میدان ءَ وتارا منارینتا پوری دنیا ءِ توکا۔ تو پمے واسطہ ما امید کناں چہ سرکار ءَ کہ آ استیں نوجوان اگر کماں مزید آہانا استیں بھرتی کنگ ءَ، بھرتی کنگ ءَ بھرتی بہ باں اور آہانا اسلحہ ہم بداں، آہانا گاڑی ہم بداں، ورگ ءِ بندوبست بکاں۔ اگر یک مردمے آ استیں اے دورانا جنگ بو یا استیں ڈسیبل بو، تو آئی کی پورا استیں بندوبست ءَ بایدیں سرکار بکاں۔ اور ما استیں زوہیب صاحب و شمے استیں ٹریفک پولیس اور باقی پولیسانی گوما انشاءاللہ انجمن تاجران ہر وقت ءَ گون انگو۔ اور شمارا بازار ءِ توکا کجام بھی استیں تکلیفی چیزے بو، اول سر مئے دکان موجود ایں، شما بیائے مئے کرا، ما ضرور نشتگاں۔ من نشتگوں، اسحاق نشتہ، غلام اعظم نشتہ، جمال نشتہ اور باقی عہدیدار مئے نشتگاں، نثار احمد نشتہ۔ اور انشاءاللہ ما کوشش کناں کہ استیں شمئے مدد و تعاون کناں اور ہر ٹائم شمارا ہر وڑیں مشکلے کیت، آ مشکلے ما دیما انشاءاللہ اوشتاں، پرچا کہ شمئے مشکلہ، شمئے استیں مسائل درو مئے وتیاں، شما مئے دو برات ئے اور ما دعا کناں کہ اللہ تعالی شمارا مزید کامیابی بدا۔ منتواراں۔